بونسوار تو الموند، مساء الخير جميعا. النهاردة إن شاء الله هنعمل مع بعض فيديو مفصل شوية عن لو كليما لا ميتيو، المناخ والطقس. كنت اتكلمت شوية عن بعض التعبيرات في إحدى فيديوهات كابسول فيديو اللي كانت خاصة لي 4 سيزون اللي هي الفصول الأربعة. المرة دي هنتكلم بصورة مفصلة أكتر عن لو كليما لا ميتيو. يلا بينا. السؤال أو الصيغة للسؤال عن الجو، عن حالة الجو، الصيغة المعروفة متعارف عليها هي quel temps fait-il، وممكن نحط في توقيت معين نقول مثلا aujourd'hui، النهاردة أو اليوم. quel temps fait-il. في أكتر من صيغة للتعبير عن الجو. هنبتدي بأول حاجة بستخدم فيها il fait، ومش بتتغير، لا الإيل ولا الفي بتتغير شكلها، هي il fait بتتكرر في كل مرة زي ما هي. exemple: il fait très chaud أو il fait chaud، مش لازم أقول très. il fait froid أو il fait très froid. il fait nuit، لما يجي الليل أو يحل الظلام بنقول il fait nuit. على العكس بنقول il fait jour، il fait jour. ولو الجو حلو وجو مشمس ولطيف، أو لما عايزين نقول نعبر عن جو لطيف بنقول il fait beau. وبو هو adjectif أو صفة بمعنى جميل. je répète: il fait très chaud, il fait très froid, il fait nuit, il fait jour, il fait beau. خلينا نكمل برضو مع il fait. il fait mauvais, il fait gris. والموفي وجري هما adjectif، هما صفات واحدة. الموفي بمعنى سيء، وجري اللي هو اللون الرمادي. il fait frais، لما يكون الجو منعش بس فيه زي ما احنا بنقول ايه، منعش بس فيه لسعة برد، هو الى حد ما الصفة اللي بنعبر بيها عن الجو ده بنقول il fait frais. il fait moins 10 degrés أو il fait moins 10 degrés. وكمثال أنا حطيت رقم 10، لكن عموما لو عايزة أقول تحت الصفر بستخدم كلمة moins اللي هي ناقص. il fait 25 degrés. je répète: il fait mauvais, il fait gris, il fait frais, il fait moins 10 degrés, il fait 25 degrés. صيغة تانية ممكن نستخدمها للتعبير عن الجو أو حالة الجو، ممكن نستخدم تعبير il y a، و il y a بمعنى يوجد. exemple: il y a de la neige، يعني في تلج. والنيج هو la neige هو التلج، لما يكون في تلج بنقول il y a de la neige. il y a de l'orage. l'orage هي العاصفة أو العاصفة الرعدية في المجمل، بنقول il y a de l'orage. il y a un arc-en-ciel. il y a un arc-en-ciel. والarc-en-ciel زي ما احنا شايفين اللي هو بنسميه باللغة العربية قوس قزح. il y a une éclaircie. l'éclaircie لما يكون الجو كان فيه سحب أو غائم وتطلع الشمس ما بين السحب، بنقول إن il y a une éclaircie، في زي إشراقة شمس من بين الغيوم. il y a des nuages. والنيواج زي ما احنا شايفين هي السحب. il y a du soleil. le soleil هي الشمس. je répète: il y a de la neige, il y a de l'orage, il y a un arc-en-ciel, il y a une éclaircie, il y a des nuages, il y a du soleil. هنكمل برضو مع تعبير أو جملة il y a du brouillard. والبرويار هو الضباب. il y a du vent اللي هي الرياح. il y a des éclairs. والإكلير هو البرق.
il y a du tonnerre والtonnerre هو الرعد. il y a de la pluie ولا pluie هو المطر. il y a une averse لما يكون مطر غزير أو شديد بنسميه une averse. Je répète, il y a du brouillard, il y a du vent, il y a des éclairs, il y a du tonnerre, il y a de la pluie, il y a une averse. برضو إحدى التعبيرات أو الصيغ اللي بتكلم بيها عن الجو بستخدم سي وفي الغالب بيجي بعدها adjectif بيجي بعدها صفة. exemple على سبيل المثال c'est ensoleillé, c'est ensoleillé. C'est nuageux, c'est brumeux. C'est pluvieux. C'est orageux. C'est neigeux. يبقى c'est ensoleillé لما يكون في شمس والجو مشمس بقول عليه c'est ensoleillé. c'est nuageux زي ما احنا شايفين لما يكون جاي من كلمة nuage يعني سحب. لما يكون الجو مغيم زي ما احنا بنقول أو غائم بنقول عليه c'est nuageux. c'est brumeux جاي من brume يعني الضباب وهنتكلم كمان شوية الفرق بين brouillard et brume. لما يكون الجو ضبابي بنقول c'est brumeux. c'est pluvieux لما يكون الجو ممطر جاي من pluie المطر. c'est orageux لما يكون الجو عاصف جاي من orage عاصفة. و c'est neigeux لما يكون الجو فيه تلج جاي من neige الثلج. ممكن استخدم كمان بعض الأفعال des verbes. exemple il pleut الجو بيمطر. il neige بس neige هنا مش الاسم ده الفعل verbe neiger جاية من la neige بمعنى ان الجو بينزل تلج او في تلج بينزل. il grêle وفي الجريل تقريبا اكتر بتدي معنى زي ما احنا بنقول لما يكون المطر نازل متجمد زي البرد فبنقول عليه il grêle. il vente ممكن استخدم فيرب il vente فيرب vanter فاقول il vente يعني الجو فيه رياح. او le vent souffle بمعنى الرياح تهب الرياح او هي اصلا فيرب souffler بمعنى يهب. فالفرق بسيط بين الاتنين بمعنى ان في رياح لكن اكتر الجمله الثانيه le vent souffle بمعنى تهب الرياح. je répète, il pleut, il neige, il grêle, il vente, le vent souffle. بكده نقدر نقول ان احنا خلصنا تقريبا معظم التعبيرات عن حالة الجو. تعالوا نشوف بعض الكلمات المفروض يعني نعرفها. لكسيك le soleil la lune. وعايز انوه على حاجه le soleil ان السولي واللون او الشمس والقمر في تعريفهم كمؤنث وكلمه مؤنثه مذكره هو عكس اللغه العربيه. le soleil في او الشمس في اللغه الفرنسيه مذكرة لو سولي ولا لون اللي هو القمر مؤنث في اللغة الفرنسية بقول لا لون. وإن شاء الله لما أعمل فيديوهات عن المؤنث المذكر وأداة التعريف في اللغة الفرنسية أدوات التعريف في اللغة الفرنسية هنفهم أكتر الموضوع ده. بس بالمختصر دلوقتي لو هي أداة التعريف للكلمات المذكرة المفردة ولا أداة التعريف للكلمات المؤنثة المفردة. لا بروم والبروم احنا خدنا الكلمتين دلوقتي بروم وبرويار والاتنين بمعنى ضباب. الفرق بينهم بسيط. لما يكون الضباب مش كثيف قوي يعني اقدر الرؤية تبقى واضحة مسافة كيلومتر ما بين كيلو متر ل5 كيلومتر تبقى ده بتكلم عن لا بروم. لما يكون الضباب كثيف قوي والرؤية حتى محدودة لأقل من كيلومتر بنسميه برويار لو برويار. لا بلوي المطر. l'orage العاصفة وفي الغالب بتبقى عاصفة رعدية. la neige التلج. je répète,
le soleil, la lune, la brume, la pluie, l'orage, la neige. لسه احنا مع لكسيك. une tornade اللي هو الإعصار. un nuage des nuages سحابة أو سحب. le brouillard وعرفنا دلوقتي الفرق بين brouillard و brume. le vent رياح. la chaleur الحرارة. le froid البرد أو السقعة. je répète. une tornade, un nuage, des nuages, le brouillard, le vent, la chaleur, le froid. تعالوا نعمل مع بعض دلوقتي لكتور قراءة ونشوف ممكن نستخدم بعض التعبيرات اللي خدناها دي ازاي في بعض الجمل. J'ai besoin d'un parasol quand il est ensoleillé. J'ai besoin d'un parasol quand il est ensoleillé. Le drapeau flotte car il y a du vent. Le drapeau flotte car il y a du vent. Après l'orage, levez les yeux pour admirer l'arc-en-ciel. Après l'orage, levez les yeux pour admirer l'arc-en-ciel. Il y a du brouillard qu'on ne voit pas à plus de 10 mètres. Il y a du brouillard qu'on ne voit pas à plus de 10 mètres. Les prévisions météo annoncent un temps pluvieux. Les prévisions météo annoncent un temps pluvieux. En hiver, la neige recouvre les montagnes. En hiver, la neige recouvre les montagnes. Lorsqu'il pleut, je n'oublie pas mon parapluie. Lorsqu'il pleut, je n'oublie pas mon parapluie. قبل ما ننتقل للإسرائيل التاني عايزة بس أعمل تنويه. الفرق بين un parasol و un parapluie. parasol هي الشمسية اللي بتحمينا بس من الشمس، تمام؟ وفي الغالب زي ما احنا شايفين في الصورة الصغيرة اللي جنبها هي أكتر الشمسية الكبيرة اللي بتحمينا من الشمس في بلكوناتنا، في على الشواطئ، في الرملة اللي هي الشواطئ الرملية، وبيبقى حجمها في الغالب كبير. بارابلوي حتى جاي من كلمة بلوي مطر، هي الشمسية اللي احنا في كل الأحوال في اللغة العربية بنقول عليها أو في العامية المصرية بنقول عليها شمسية. هي اللي بتتفتح وتتقفل وبتحمينا من المطر، وبرضه ممكن نستخدمها كحماية من الشمس، ولكنها هي في الغالب حجمها صغير، اللي هي الشمسية العادية اللي احنا بنعرفها اللي نقدر نشيلها ونحملها معانا في أي مكان. طيب تعالوا دلوقتي نعمل حاجة كده لطيفة بسرعة. بعض التعبيرات الفرنسيين بيستخدموها للتعبير عن حالة جو معين. زي مثلا هنتكلم عن des expressions، تعبيرات. Il fait un froid de canard. canard يعني بطة. un canard يعني بطة، وهي للتعبير عن إن الجو بارد جدا. Je répète, il fait un froid de canard. Il pleut des cordes. Il pleut des cordes. والكورد هي الحبال، بمعنى إنها بتمطر مطر شديد، كأنها مطر زي الحبال. Il fait un temps de chien. Il fait un temps de chien. وchien يعني كلب، بمعنى الجو سيء جدا. Il fait un temps de chien. Il fait une chaleur à crever. Il fait une chaleur à crever. و crever ده verbe بمعنى يقتل أو بمعنى يموت، أنا أسفة. il fait une chaleur à crever يعني الجو يعني مميت، حر مميت، فده يدل على إنه حر شديد جدا. Il y a un soleil de plomb. le plomb هو مادة الرصاص، بمعنى إن الشمس حارقة
جدا. Il y a un soleil de plomb. Il y a un vent à décorner les bœufs. Il y a un vent à décorner les bœufs. وديكورني لي بوف ممكن تدي معنى اللي هي من شدة الرياح، فالرياح ممكن تشيل أو تنزع قرون الماشية. Je répète, il fait un froid de canard, il pleut des cordes, il fait un temps de chien, il fait une chaleur à crever, il y a un soleil de plomb, il y a un vent à décorner les bœufs. بكده نكون خلصنا الفيديو بتاعنا النهارده. يا رب تكونوا استفدتوا. Je vous remercie de m'avoir écouté avec patience et avec attention. Vous étiez avec votre professeur de français, Madame Isra. Merci et bonne soirée.